Bismillah ar-Rahman ar-Rahim. Sohr and Salaam, Shaykh Dr Mannan Jan, Shaykh Ashraf Jan, Shaykh Haneef Jan, Shaykh Noroz Jan, Shaykh Sajid Jan. Kya Maruchi Ucha Bauti Barusar Dagare Ajui Hatra Shaykh Utan. Baloch National Movement Sir Kamash Shahid Chairman Ghulam Ahmad Chipad Baloch National Movement Mazanami Ek Leader Kya Shahid Dr. Mannan Janina Mazanakbi A Shahid Kanakbi Pakistan Goti Nashar Kare Fauj Oh, Tidiga, Deshat Karde, Idaraha, Yamraya, Baloche, Ama, High Profile Leadership, Yai Zantkar Danishwar, Ayan Target Kanaga in Target Killing, E. Babaruche Yaknuki Kisei Nei. Baloche e mazanname leaders ani shahadat yakinan baloch komi jo de ajuita yak mazanitawani balimami sarput banki shahidani hoon uti azadiya ma dracha azadiya ma pulla ke parai wasta azaram bach nadru tega Ihun ama purla rudina Ihun ajuye ama ke fasle togushe ama kishara ape jaga hauti unandea wa kishara rudina Baloche mazaname Leaders ani ishaadat to Baloch Raja ya kanchin kuloi kya ami kuloha puti Raja dant ki sarzamin ajui inkilab hon luti inkilab uti chukka wart Ami Vada Maginda Yak Mazaname Leader Aslam Baloch Shikla Pauti Sarzamine Vasta Kurban Bi Bale Baloche Ama Fikra Ama Falsafa Kya Yazadi Ege Ama Fikra Ama Falsafa Zindag Darag Ama Fikra Ama Falsafa Radima Barag E. Baloch Raja E. Zimidarin kya ami fikru ami falsafa dima bibart. Or Pakistane ama aksa Pakistane ama kirda kya dunya etaha yak deshat garden state ye babat zanek bi ama kirda dunya dima ashkar pika. Baloch, Baloch National Movement, na sirf uti raja taha, balki dunyaye idga, idaraha, dunyaye idga, ke mian ustumani galla, ishani dema Pakistane ama kirda, waze ka kari pejdari, taki dunya, e chiza bawar beka, e chiza sarpat bibi, ke e khitta eta ke ama badamni e ya ke duniya eta yak ama dehshat te ke yak mahol e ai peda kane ke ta pakistan yak ama school e kis tin kirdar ada kane gai marchi machara ke me karna ni hamsaye ki mulk
کرنانی ہمسائیگی قوم کہ آ افغان نام زانک بھی آ گوستگیں پنچ دہکا چے لکا نیسابا اتی مخلوقہ رکستے آئی قربان کرتا تو ای پاکستان اما فلسفی ہیں پاکستان اما آئی اما فکریں آئی اما داٹیں کہ آ افغان را وتی زیر تسلط کنگ لوٹی انچو کہ بلوچ سرڈگار سرا پاکستان زورگیری لشکرا کہ قبضہ کرد آ امی وڑا آ ای دگا نزدیک گورے اما کہ قوم استا آ قوما ہم اتی دستے چیرا دار گیا آئی واہا گیا اما توسی پسندہ نازائم تو ہوشے آ دنیا دیما پدرا بلوچ نیشنل موومنٹ سرپد بھی کہ دنیا تہا و یہ خطہ تہا امن واسطہ ضروری ہیں کہ بلوچستان را یک بفر اسٹیٹ یہ حیثیت تھا قبول کنک بھی بلوچ آزادی جوہدہ رکھتے ہیں منک بھی تاکہ نزدیک گورے کر رکشے اما کے ملک استاں آ ملکانی تا امن قائم بھی بلوچ نیشنل موومنٹ انسانیت گپا جاں بلوچ نیشنل موومنٹ مذہبی آزادی گپا جاں بلوچ نیشنل موومنٹ اما مذہب نام سرا یا فرقہ نام سرا یا کجام بھی بنیادہ بے گناہیں بے قصوریں اما کے مخلوق یا کوشی بوگائیں آ کوش خلاف کسن تاوار چستکاں تو پاکستان کرد ای بابت دنیا دیما ظاہریں کہ آ فرقہ وارانہ یک سلسلہ بھی بھی یا کہ آ مذہبی کستے جرونیت بھی بھی آرا فروغ دے گارا دیما برگ اما مذہبی اما تاٹے کستے یا کنچو یک غلطیں شکلے کہ آرا پاکستان دیما کاری ای یک مزن خطرے دنیا واسطہ ای مزن خطرے ریجن واسطہ تو بستو یکمی کرنے تا ای نوکیں سار یا کلوئی بی بی پا مخلوق واسطہ یا کلوئی بی بی پا دنیا واسطہ یا کلوئی بی بی پا میان استمانی گلنی واسطہ کی ای پہ میں ناشرکاریں ریاستی ای پہ میں ناشرکاریں ریاستی فوجی کے آئی یک انچیں فکری یک انچیں فلسفی کہ آ دنیا ایرا و ای خطہ ایرا تباہی نمگا برگائیں آرہ دارگ لوٹی تو ما پاکستان ای بربریت کیشی تا میں ہزارہ مخلوق گارو بیگوا کنگ یا ای بربریت تا کہ ہزارہ معصوم شہید ہوتگا ای درا پا جہد واسطہ جہد آجوئی واسطہ ای دیمونی اندیک بوتگا او ای جذبہ ای فکر بلوچ راجتا ساڑی بلوچ راجتا محکمے تو بلوچ راجوتی سرزمین کہ آ یک مزنی او یک باز آئی ایک ڈولداریں جغرافیے ہے کہ آئی ایک ارزشت آداری بلوچ وتی سرزمین سرا وتی واجئی وتی ایک اما یک آزاد ریاستی حیثیت آپ دنیا واسطہ آپ خطے واسطہ ہم نے کستیں زامن بوت کرت کان آپ دنیا اما آئی اکانومی واسطہ آئی سرزمین یک شرریں کستیں رائے بود کرت کان تو پاکستان اور پاکستان اما کے پاکستان ار رو دے نگا چاہے آ چائنا شکلا باں یا آ نوکیں یک پارٹنر کستے دا سعودی شکلا کستے آرگ لوٹی تو ای ای پا ای پاکستان اما قبضہ گیریتا کہ بلوچ سرزمین سرائیں آرا مضبوط کرنے کی کوشش
اور بلوچ وسائل برگ اور بلوچ نسل کشیتا برابر شریکند. تو بلوچ ایشانا ای گوشگ لوٹی کہ بلوچ وطی سرزمین سرا وطی مرضی و منشاہ چی بغیر آئیدہ اچ پیمی چوشیں یک اما منصوبے کے آرا چے شکل دان چے نام دان آرا کستیں بلوچ نمنی بلوچ آرا تسلیم نہ کان. لہذا بلوچ وطی سرزمین سرا وطی امسائے گنگوں کہ کرنا نہیں آئینی یک امسائے گی و کرنا نہیں آئینی یک شرن کستیں اما گون تا یک سیادی بوتا بلوچ لوٹی کہ اما سیادی گیش محکم تر بھی بھی اور آئی امسائے گانی تہا آئینی امسائے ملکانی تہا کستیں یک امن بے اور یک آ وشالی نیمگا بریان. تو اسی تا دنیا ایرا ہوتی اما کے آئی یک چو بیتواری یک خاموشی یا کہ آئی یک کمپرومائز پوزیشنی کستے آ نندو کے دنیا ایرا ہوتی اے سوچ مٹ کنگ لوٹی دنیا ایرا اے تسلیم کنگ لوٹی کہ بلوچ سرزمین وارث بلوچ سرزمین واہند کستے بلوچ ہیں بلوچ وطواجہ یہ چھے بغیر اے سرزمین اور اے خطہ اتا کستیں اما کے دنیا اے انویسٹمنٹاں کیا کنگائیں تش آ کستیں بے سوداں بے مانیاں. اگر دنیا سنجیدگی مظاہرہ نہ کان تو ماں سرپد بم کہ ای ریجن اتا امن ای ریجن اتا اما کے انسانی ضروریاتاں یا کہ ای ریجن تا اما ایک انسانی بحرانے کے پیدا ہو گئے آدارک نبی. تو لہذا بلوچ راج اگو اوار اوار دنیا ایدگا زانتکاریں پوئیں مخلوق اگو ہم مامی دست بندی ہے کنا کہ آ ای اکسا پاکستان دنیا دیما و تی مخلوق دیما آئیش رکستن گیش اچھی گیش دیما بیارا او ای یک کینسر ای ریجن واسطہ ای کینسر رکستن ختم کرنگی واسطہ آو تی یک کردی دیما بیارا منت دوارا.